شجاع عند المعصیة. بویورور، اهل دونیا گوناه ائله‌ینده هامیدان قاباقدا قاچار. أمله بعید و أجله قریب. اهل دونیانین آرزولاری چوخ طولانی اولار. هله گلیب بورا بئله باخ، کتده گئدیب بیر ویلا تیکه‌جه‌یم. چوخ آدامین باغری چاتدی یا. کتده. اگر کت یاخچی ایدی، سنه منیم بو جانیم قوربان، نه‌یه به کافه‌نی ساتیب گلیبسن شهره؟ اگر یاخچی ایدی اورا. یوخ به، پیس ایدی، بیر ده دالدان قاییدیب اورادا فیلم اویناماغین نمنه‌دیر؟ ایسته‌ییرسن کتلی‌لره دئیه‌سن من آشیب داشمیشام. ایسته‌ییرسن دئیه‌سن چوخ پوللانمیشام. بابا، مردم لاواشین بیرین 200-ه یئییر، اونو دا آغزینا. ایندی بیر کس بیر کسین پولونا نیازی یوخدور. بویورور، بیر عده‌لر وار، أمله بعید، اوزون-اوزون آرزولار ائله‌ییر. آمما أجله قریب، بیلمیر، اؤلوم بیر گون الین قویاجاق یاخاسینا. قل إن الموت الذی تفرون منه فإنه ملاقیکم ثم تردون إلی عالم الغیب والشهادة فینبئکم بما کنتم تعملون. بویورور، بو اؤلومدن کی، بئله بیز قورخوروق، بیر گون بو اؤلوم یاپیشاجاق بیزیم یاخامیزدان. بیزی الله درگاهیندا حاضر ائله‌ییب، جاوان، گؤردویوموز ایشلره جاواب ایسته‌یه‌جکلر. گؤردویوموز ایشلره. هئچ کس هئچ کسین قبرینه قویمایاجاقلار. هئچ کسین نامه‌ی عملین هئچ کسین حسابینا یازمایاجاقلار. بویورور، عمللرینده دقت ائله. لا یحاسب نفسه. اهل دونیا بیر بؤرکون قویماز قاباغینا، بیر دئیه: «آغا، من نه کاره‌یم؟ کیمه بورجلویام؟ اللها نه قدر بورجلویام؟ 15 یاشیمدان مکلف اولموشام، الان 35 سنیم وار، هنوز آلنیمی مؤهره وورمامیشام. بونون جاوابینی نه جور وئره‌جه‌یم اللها؟ اللهلا نه جور برخورد ائله‌یه‌جه‌یم؟ آیا بونو دا سربازچیلیقدیر، پول وئرم آلام؟ نه جور ائله‌یه‌جه‌یم؟ آ، مردومه نه قدر بورجلویام؟» آدام وار، زالی کیمین یاپیشیب جامعه‌نین جانینا، ائله رحم ائله‌میر صغیر و کبیره. بویورور، بیر عده‌لر وار، محاسبه‌ی نفس ائله‌مزلر. جاوان، آماندیر ها، آماندیر. اینسان پوللاری خراب ائله‌یندن سونرا، اؤزونوز بیلیرسینیز دا، پولو دوباره دوزلتمک چتیندیر. چتین‌ترین ایش الان بنالیقدیر. آدام ائوده دئییر: «آغا، بو اوتاقلارین ایکیسینی گؤتوروم، بونو قاتیشدیریم حال پذیرایی‌یه.» گؤرورسن ده زارا گلیب ها، دئییر: «آغا، نه قدر چتین ایمیش بو ساخت و ساز.» آغا، سن ائله ایمانی دا فرض ائله بیر دنه ائو. بونو اوچوردوب تیکمه‌نین هزار و یک مکافاتی وار. مواظب اول، ایمانیوی اول بادا وئرمه. آماندیر، شیطانی چوخ قلبیوه یول وئرمه. آماندیر، اهل بیتیدن آیریلما. آماندیر، نامازیندان ال چکمه. آماندیر، دده ننه‌نین اوزونه گلمه یا. بیر گون گلر اوشاقلارین بو بلانی سنین باشیوا گتیررلر. نئچه شئیین کی، بو دونیادا آدام کؤتگین یئیر گئدر، بیری ده دده ننه‌یه پیسلیک ائله‌مکدیر. دده ننه‌وه پیسلیک ائله‌سن، کؤتگین اوشاقلاریوین الی ایله یئییب گئده‌جکسن. بویورور: «لا یحاسب نفسه.» اهل دونیا بیر محاسبه‌ی نفس ائله‌مزلر. نفسلرین بیر قویوب قاباقلارینا حساب کیتاب ائله‌مزلر. قلیل المنفعة کثیر الکلام. آز بیرینه سود یئتیررلر اهل دونیا. همیشه ضرر گلر بونلاردان، همیشه. آمما آی دانیشارلار. سرسنگین آدام هله-هله دانیشماز. یونگول آدامی بیر قولای قیدیقلاییبسان، گؤردون گئتدی وسطه. 2 ایل خدمت ائله‌ییب، 24 ایلدیر خاطره تعریفله‌ییر. «بابا، بیلمیسن، بیزیم بیر دنه افسر نگهبان واریمیز ایدی.» دا، بابا، دئییر، اوت یالی. ها، بیز کی اوردا دئیردیک، قوشوسان اؤزوندن بیر-بیرینه دئییرسن. ائله بیل یوللامیشدیلار اورادا بونو فیلم سینمایی اوینایا. خوب، اؤزو ده او قدر دانیشار، دانیشار. آخیر بیر ده، بابا، بو خراب رادیونو، بابا، چک بغدن، دده‌میز یاندیردی. نه قدر دانیشیر بو؟ مین دانیشان اؤلر، آمما بو اؤلمه‌دی. خوب، بویورور، آز صحبت ائله. بو دیلیندن گلیر. چوخ دانیشان آدام، اهل دونیا چوخ دانیشار. چوخ دانیشماغین یانیندان غیبت چیخار، تهمت چیخار، افترا چیخار، یامان چیخار، توهین چیخار. گئدرسن بیرینین دالیجاق دانیشارسان، آپاریب سنین سؤزووو یئتیررلر اونا، گلر یاپیشار یاخاندان. بابا، دیلیوه صاحاب دور. بویورور، اهل دونیا چوخ دانیشماغا علاقه‌مند اولارلار. قلیل الخوف، آمما آز اللهدان قورخارلار. دئییرسن، بابا، شایعه‌دیر، بونا قولاق آسما. یوخ، بابا، سن ده هر نمنه‌نی شایعه ائله، نمنه اویونبازلیقلار وار. مثلا، ناماز قیلانلاردان چیخدی، قرآن اوخویانلاردان چیخدی. بابا، بو دوشمنین ترفندیدیر، حضرت عباسی. دوشمنین ترفندی. بیر زامان گیر وئرمیشدیلر ها، نه مکه‌سیدیر. پوللاریزی وئرین اولمایانلارا، نییه ایلده بیر سری گئدیسن مکه‌یه؟ آ، بیل کی گئدن اولمادی. هامی اوتدو ائوینده. من اؤلوم، هانسی حاجی گتدی پولومو وئردی کاسیبلارا؟ هئچ بیر دنه ده وئرمه‌دی. نییه وئریرلر؟ گین اولار گئتسه‌یدی مکه‌یه، اولارین سیرفاسینین کناریندا بئش دنه کاسیب چؤرک یئیه‌جکدی. بونلار، باخین بورا، بونلار دوشمن نقشه‌لریدیر.